انتقالی کی ادا گنبدی خزا دے موجود بکی دننا رسول اللہ دے یا موجود بکی دننا رسول اللہ دے انتقالی کی ادا گنبدی خزا دے موجود بکی دننا موجود بکی دننا رسول اللہ دے یا موجود بکی دننا رسول اللہ دے داشن گنبد چی درکاری کی پدی کے پاک نبی اسی کی سبحان اللہ داشن گنبد چی درکاری کی پدی کے پاک نبی اسی کی ملکرن میچی محمد مصطفیٰ دے ملکرن میچی محمد مصطفیٰ دے موجود بکی دننا رسول اللہ دے یا موجود بکی دننا رسول اللہ دے انتقالی کی ادا گنبد خضرا دے موجود بکی دننا رسول اللہ دے یا موجود بکی دننا رسول اللہ دے یہ سندہ کلی جلوی دی دڑ کن کی نظاری دی یہ سندہ کلی جلوی دی دڑ کن کی نظاری دی دڑ کن کی نظاری دی او سر میں تزار شدغ پاک مدینہ دے او سر میں تزار شدغ پاک مدینہ دے موجود بکی دننا رسول اللہ دے موجود بکی دننا رسول اللہ دے انتقالی کی ادا گنبد خضرا خضرا دے موجود بکی دننا دننا رسول اللہ دے یہ موجود بکی دننا رسول اللہ دے یا رحمت للعالمین دے دباک اللہ کل نیازمین دے یا رحمت للعالمین دے دباک اللہ کل نیازمین دے دباک اللہ کل نیازمین دے ملکر دا چی دا نبیانو شین شاہ دے ملکر دا چی دا نبیانو شین شاہ دے او موجود بکی دننا رسول اللہ دے بکی دننا رسول اللہ دے شنچکاری